شما این طرف هم دولتتون درد کنه. ما براتون گفتم به ما مال باور به خدا بکو که زارار داد گفت که قد قاقا چی تو نبگی گفت ما امرای صدراعظم پاکستان گپ زدیم. خودت امرای لیدرسیجش گپ زدی یک نامه پیدا که آمادگی تو نبگیری که ما قمانده میدم عمل بالمثل متقابل بکنین. خی شما از ما دیگه چی میخواین به بالاتر ازی؟ ما میگویم ما آمادگی خود داریم، ما از 4-5 روز به این طرف همونجا آمادگی ما را داریم. چون این توطئه ها و دسایس هست، دسایس هست که یک تعداد طالبای پاکستانی دستوریافته از آیسای در داخل همون مناطق سرحدی آمدن، شبانه داخل میشن، پس دوباره از اینجا دست به یک تعداد فیرهای ساختگی میذارن و پاکستانی ها زمینه فیر و گپایشان چی شده؟ که رئیس جمهور با شما شاهد هستین که همراه نواز شریف صحبت کرد و صحبت های جریان داشته و این از راه دیپلماتیک و از راه فشار با جای چیزش سرش کار میکنیم و تصمیم گیری را که مثل موین صاحب امنیتی گفت و تصمیم گیری به شورای ملی شما و اونا است. وزیر داخلی ما با تمام شد و مد عملات راکت پراگنی پاکستانی ها را در ولایات مرزی ما محکوم کردند، ولی چیزی را که ما در دسترس داریم در مرزای کشور عزیز ما افغانستان امو سلاح پیکا است، راکت است و کلاشینکوف است. در هر جایی که هر مهاجمی دیگه است سر خود بالا کرده که به طرف کشور ما حرکت بکنه، ما در قسمت امو وظایف ایمانی و وجدانی خود انجام دادیم و این اطمینان به شما میدم که تا آخری قطره خونه که در وجود سربازا و اولادای شما که در مرز قرار دارند حرکت فیزیکی دشمنه بینند، انشاءالله یه اطمینان میدیم که ما در مقابلشان بتفاوت نیستیم. لکه څنګه چې تاسو هم خبری است، له څه باندې یو کال راپدې خوا د افغانستان کونړ ولایت او همدارنګ یو شمېر نور ولایتونه د پاکستاني پوځیانو لخوا تر راکټیز بریدونو لاندې دي. خو تېره ورځ، یعنې د شنبې په ورځ باندې، د دې تر څنګ چې پاکستاني پوځیانو په کونړ ولایت باندې راکټي بریدونه وکړل، ویل کېږي چې د دوی چورلکې هم هوایي بمبارد کړی دی چې په ترڅ کې شاوخوا 14 ملکي وګړو ته مرګ ژوبله اوښتې ده. سلام او وخت په خیر. زه شاپور بختیار یم او تاسو د ټاکنې خپرونې لیدونکي یاست. لکه څنګه چې تاسو هم پوهیږئ، د جوزا د میاشتې په 30مه نېټه باندې به دوهم پړاو ټاکنې ترسره شي او د دوو نوماندانو څخه یو به د ولسمشر په توګه وټاکل شي. اوس اساسي پوښتنه دا ده چې یو میاشت چې څه باندې یو میاشت وروسته له دغو دوو محترمو نوماندانو څخه که هر یو د ولسمشر په توګه ټاکل کیږي او د پاکستان لخوا نه داسې برید دوام ولري، د دوی دریس به د پاکستان په مقابل کې څه وي؟ په دې خپرونه کې راسره میلمانه دي د ډاکټر عبدالله عبدالله د ټاکنیز کمپاین غړی ښاغلی علي امیری، د ډاکټر اشرف غنی احمدزی د ټاکنیز کمپاین غړی ښاغلی عبدالعلي محمدی، د پوځي چارو کارپوه جنرال عتیق الله مرخیل او د امنیتي چارو کارپوه ښاغلی جاوید کویستانی. تاسو ټول ستړي مشئ، بس بخیر راغلی. آقای امیری، د آغاز به شما میم. خب، در 24 جوزا دور دوم انتخابات برگزار می شود. اگر ډاکټر عبدالله عبدالله در انتخابات پیروز شود، در مقابل این گونه حملات پاکستان عکس العملش چی خواهد بود و چه تدابیر خواهد گرفت؟ بسم الله الرحمن الرحیم. تشکر از شما. سلام عرض دارم خدمت بینندگان محترم شما و مهمانان محترم حاضر در این میز. مسئله مرزی یک مسئله هست که با واکنش های مقطعی و موردی ختم پیدا نمی کنه. مشکلات مرزی بین افغانستان و پاکستان ریشه های تاریخی داره و ما مصمم هستیم که این جنجال های مزمن دامنه‌دار تاریخی از میان برطرف شود و یک ثبات و امنیت و همسایگی مسالمت آمیز بین ملت های دو کشور در مرزها برقرار شود. من فکر می کنم اگر ما چنانچه نتانیم مسئله مرزی را به طور ریشه‌ای حل کنیم، ثبات و امنیت و حسن نیت را بین مردمای دو طرف به وجود نیاریم، هر از چندگاهی ما شاهد بروز درگیری های مرزی خواهیم بود و هر نوع واکنشی، خواه شدید، خواه خفیف، خواه دیپلماتیک، خواه نظامی، مسئله را ممکن پیچیده تر بسازه ولی حل نکنه. در نتیجه ما مصمم هستیم که افغانستان با جمهوری اسلامی پاکستان مشکلات مرزی خود را در چارچوب حقوقی شناخته شده و متعارف حل بکنه. ما هیچ مسئله را به افغانستان اولویت دارتر از این نمی بینیم که افغانستان حل مشکل مسئله ارزی چگونه است؟
در چقدر مدت با پاکستان میخواین این مشکل حل بسازید؟ میشه حالا آیا جنگ پاکستان یا عملیات پاکستان فعلا به خاطر مرز است؟ نه، جنگ به خاطر مرز نیست، ولی ریشه در عمو چیزا دارد. اگر چنانچه ما مسئله مرزی را با پاکستان در یک چارچوب حقوقی شناخته شده با حفظ حقوق و احترام دو جانب حل بکنیم، من فکر میکنم که بعد از اون مردم افغانستان و مردم پاکستان به خصوص مردم دو جانب خط هیچ کدام مشکل یا خصومت بین خود نداره و این روابط خود به خود مسالمت آمیز میشه. فعلا گویا یک ده مخالفین در خاک پاکستان هستند، یک ده کسایی که با دولت پاکستان کدام مشکل داره به این طرف باشه، و اگر این مسئله حل نباشه خود به خود اینی رفت آمد ها مسئله ساز میشه و سوء تفاهم ها رو بالا میکنه. من فکر میکنم که یک چارچوب حقوقی و ظرفیت حقوقی وجود داره که تاکنون از او استفاده نشده. اگر دکتر عبدالله در انتخابات پیروز شود، چگونه با کدام میکانیزم میپردازه به حل این مشکل با پاکستان؟ فضای حاکم بر حل از این مشکل حقوق بین المللی و حقوق ملت‌های دو کشور هستند. افغانستان و پاکستان دو همسایه هستند و باید به حقوق همدیگر احترام قائل باشد، اما مشکل وجود دارد. این مشکل راه حل حقوقی به نظر ما دارد. منظورتان از مشکل خط دیوان است؟ بله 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 بله. آیا همه پرسی میکنه دکتر عبدالله اگر پیروز شد، یا مستقیما با حکومت پاکستان در گفتگو میشه، یا از طریق جامعه بین المللی میخواهد این مشکل یک طرفه بسازه؟ ای بیش از او که به ابتکارات جانب افغانستان و دولت افغانستان وابستگی داشته باشه که ما بخوایم بسیج بین المللی کنیم، جامعه بین المللی پایش به مداخله بکشانیم، همه پرسی ملی در داخل بکنیم، من نظر می است که یک بار چارچوب حقوقی را ببینیم که آیا هیچ راه حل حقوقی مناسب برای حل از این مسئله، برای حل مسالمت آمیز مسئله که هزینه‌اش هم برای دو طرف کم باشه، وجود داره یا نداره. ما معتقد هستیم که چنین چیزی وجود داره و باید با پاکستان همون چارچوب حقوقی چیست که به خاطر حل از مسئله موجود است و باید به او پرداخته شود. حقوق بین الملل است. چه حکم میکنند در چنین حالتی؟ خب در او خصوص باید باز هم متخصصین مرزها، مرزشناسای بین المللی، اینها نظرشان معتبر است، نظرات کارشناسی معتبر است. افغانستان نمیخواهد یک دولت متعرض و متجاوز باشه که بیرون از چارچوب های حقوق بین المللی یک دایره مطرح بسازه. ولی نظرات کارشناسان بین المللی معتبره. ما مطمئن هستیم که راه حل حقوقی داره در چارچوب حقوق بین الملل و ما باید آمادگی از این رو داشته باشیم که مسئله رو تر ریشه حل بسازیم. تیم اصلاحات و همگرایی بین باور است که زمانی که خط دیورند به رسمیت شناخته شود سوی افغانستان، دیگر چنین مشکل مواجه مردم افغانستان نخواهد بود که یا راکت پرانی باشه یا هم هلیکوپترهایشان یا چغبالایشان به بمباردمان کند. ما تعبیر به رسمیت اینج به کار نمیگیریم حل شوه. ای که حلش چی رقم باشد باید در یک چارچوب حقوقی با حفظ حقوق دو طرف باید فقط حل جایگاه شبه. حل به رسمیت شناختن سوی افغانستان مونده، فعلا تحت تسلط پاکستان است او طرف خط دیورن و حضور داره، عملا نظامیاش قوانینش میچله. فقط چیزی که مانده اکثر کشورهای دنیا میره به رسمیت شناختن مانند انگلیس و امریکا. اون تا نکته در کجاست؟ تا کنون جانب افغانستان، دولت های متعددی که در افغانستان بر سر کار آمده، نه در یک چارچوب حقوقی بلکه در یک چارچوب دیگر راجع به این مسئله صحبت کرده. وقتی که راجع به این مسئله صحبت کرده، اون ابعاد حقوقی قضیه مبهم مانده. واقعیتش ملت افغانستان راجع به بعد حقوقی قضیه اینکه این مشکل در چارچوب حقوق بین الملل راه حل وجود داره و میتوان هزینه اینها را برای دو ملت کم کرد، تا کنون راجع به این معلومات داده نشده. ما مصمم هستیم که مشکل مرزی رو با همسایگان در چارچوب حقوق بین الملل که حفاظت کنه از حقوق ملت افغانستان او را حل بسازیم. در غیر از این صورت ملت های منطقه مشترکات فرهنگی و دینی و تاریخی دارند، اونها به هم دوست هستند، هیچ مشکل ندارند و این به نظر ما بهترین راه حل است که میتواند امنیت را در مرزهای افغانستان به وجود بیاره. تشکر. آقای محمدی به شما میگم، اگر در انتخابات دکتر اشرف‌غنی احمدزاده پیروز شود، این مشکلی که فعلا مردم کنر قندهار نگرار مواجه هستند با او که از سوی نظامیان پاکستان راکت شلیک می شود یا هم چغبالایشان می بمباردمان کرده، افراد ملکی را به شهادت رساندن، چی خواهد کرد؟ چی میکانیزمی در دست دارن؟ بسم الله الرحمن الرحیم. با درود و سلام به محضر هموطنان عزیز و گرامی و مهمانان محترم برنامه. ببینید، متاسفانه از زمانی که کشور به نام پاکستان در همسایگی افغانستان شکل گرفته تا امروز روابط ما روابط مثل دو همسایه نبوده. نشیب و فرازهای زیادی داشته و نوعاً متاسفانه نگاه پاکستان نگاه خصمانه و منفی بوده نسبت به افغانستان. بنابراین ما در وضعیت جدید که افغانستان کم کم به ثبات سیاسی نزدیک میشه، ضرورت داریم تا یکی از اقدامات اساسی را در راستای ثبات منطقه‌ای به وجود بیاریم.
به همین ملاحظه اگر بخوایم ثبات منطقه‌ای را به ایجاد بکنیم و به او برسیم، تا مرزهای ما مسون باشه، حاکمیت ملی ما مسون باشه و کشورهای منطقه نسبت به همدیگه به عنوان یک دولت احترام بگذاره، ما ضرورت داریم که از راه های مختلف وارد شویم تا این مشکل حل شوه. از کدام راه ها ببینید وارد میشه؟ یک بعد قضیه برمیگرده به داخل افغانستان. هر اندازه نظام افغانستان در داخل نظام های مختلف، چه قوای مسلح ما، چه نظام سیاسی ما، چه دستگاه های حقوقی ما، هر اندازه قوی تر شوه و اعتبار بین المللی بیشتر پیدا بکنه، همسایگان حساب بیشتر باز خواهند کرد. و هر اندازه ما از درون ضعیف باشیم، ناامنی در درون افغانستان باشه، مخالفین مسلح فعال در درون کشور داشته باشیم، زمینه را برای مداخله کشورهای همسایه خود به خود فراهم میکنه و زمینه تضعیف حاکمیت افغانستان فراهم میشه. بنابراین ما برای اینکه بتونیم در قبال کشورهای همسایه به عنوان یک دولت دارای حاکمیت مستقل حضور داشته باشیم، در قدم اول باید از درون نظام سازی کنیم و وضعیت درونی را ما حل بکنیم و همزمان با این ما نیاز به یک دیپلماسی فعال و یک مذاکره کلان در سطح منطقه و حتی در سطح بین المللی داریم برای حل معضل منطقه‌ای خود، به خصوص در رابطه با پاکستان. اما آقای محمدی گفته میشه در طول 12 سال دیپلماسی را که حکومت فعلی افغانستان بران داخته نتیجه نداده. چغبالای پاکستان آمده کنه را بمباردمان کرده، 14 نفر افراد ملکی را به شهادت و زخمی ساختن، اما برعکس باز حکومت پاکستان شرزفیر افغانستان ایثار کرده، گفته که از سوی خاک افغانستان شورشیان آمده بالای پوسته معامله کردند. ببینید مشکل دقیقاً همینجاست، یعنی در طول 12 سال گذشته اگرچه ما نمیتونیم بگیم دیپلماسی افغانستان ناموفق بوده، دستاوردهای بسیار خوبی هم داشته، حداقل دستگاه دیپلماسی افغانستان تانسته که به دنیا بقبولانه که مأمن تروریست یا پناهگاه تروریست تنها افغانستان نیست، پشت خط دیورند هم هست. آقای محمدی اگر واضح‌تر این گونه بگویید که چیزی را که آقای امیری اشاره کرد، اینا گفتن که فقط حل مسئله مرزی به طور کلی راه حل است، شما هم اگر بگوین که راه حل در چیست، کدام موارد است مشخصا، تا بیننده های ما بدانن که راهکار را که اشرف غنی احمدزاده در دست داره اگر پیروز میشود با پاکستان چی میکنه. ببینید خط دیورند تنها عامل نگاه منفی یا خصمانه پاکستان به افغانستان نیست، هرچند یکی از مهمترین عوامل هست. بله. یعنی زمینه ای هست که خط دیورند بهانه شوه برای که پاکستان دست درازی کنه به حریم افغانستان و روابط دوستانه نباشه، اما این تنها عامل نیست. مشخصا در رابطه با حل معضلی که در رابطه با خط دیورند داره، دیدگاه دکتر سید اشرف غنی احمدزاده روشن است و مشخصا اعلام کرده که ما نیاز به یک اجماع ملی و توافق همگانی در این رابطه داریم. تا ملت افغانستان در مورد خط دیورند یک تصمیم مشخصی نداشته باشه، نمیتونیم به یک راه حل منطقی برسیم. دلیلش هم این هست که بعد از اینکه کشوری به نام پاکستان شکل گرفت، لوی جرگه افغانستان با عنوان بالاترین مرجع تصمیم گیرنده در عرصه سیاست افغانستان، معاهده دیورند را و معاهدات مرزی که بین افغانستان و هند بریتانیایی وجود داشت و مثل معاهده راولپندی و امثال اینا، همه را به اعتبار ملغا اعلام کرد. بنابراین از دید دولت افغانستان اعتبار حقوقی نداره. به همین خاطر باید اول در داخل افغانستان این معضل حل شود، مردم افغانستان تصمیم خود بگیرن که آیا میپذیرن این خط به عنوان یک خط رسمی بین المللی یا نه. اگر ملت افغانستان موقفش مشخص شد، در اون صورت در کنارش میتونیم با کشورهای همسایه. اگر ملت افغانستان نپذیرفته این خط به رسمیت و سوی پاکستان حملات همین گونه ادامه داشته باشد، چی خواهد کردید؟ ببینید به حل نظامی میپردازین؟ عمل بالمثل به هیچ قیمتی تمامیت ارضی افغانستان و حاکمیت ملی افغانستان از دید ما قابل ملاحظه نیست. یعنی هر کسی از کشورهای همسایه نسبت به تمامیت ارضی افغانستان نگاه غیر دوستانه داشته باشه و نگاه خصمانه داشته باشه، با همو برخورد مواجه خواهد شد. جنرال صاحب وست هستر از ما اغتی چوز فیلن پا افغانستان که جریان لری اپ کنر ولایت بندی مشخصن دوم روخ خود یوازی راکتون را تل چمنگ دیر رو بندی باز کرده پا دی مسائل بندی وست هلیکوپتر هم راغلی دی یا چولکی راغلی دی بمبارد کرده دی عملا 100 کیلومتر مخت راغلی دی تقریبا یو میاشت یا دو میاشت وروست دغه دوه محترم نوماندان څخه یو انتخابات اتمن غټي تني ولسمشر پتو غټا کل کی دوی خپل تګلارې بیان کړې د ډاکټر اشرف غنی احمدزی استاذ ویل او د ډاکټر صاحب عبد الله عبدالله استاذ ویل تاسو فکر کوئ چې نتیجه به ورکړي دوی بسم الله الرحمن الرحیم
تاسو ټولو دوستانو ته د تلویزیون لیدونکو د تا ته هم تخنیکي همکارانو ته هم سلامونه او ښه شپه مو ورته غواړم. دوی ټول سیاست مداران دي، سیاسي غږیږې دواړه یې پوه شئ. منطق پکې ستا یو څه، اول خو دا ده چې خط ډیورنډ 100 کاله مخکې وتلي دي، هم د انګلیس او د افغانستان په مابین کې څو حکومته په دې تیر شوي دي. پاکستان تر اوسه دا تقاضا نه ده کړې چې د خط په رسمیت وپېژني. خیبر کې هلته چې ورسي که نه، هلته د پاکستان پوسته، دلته د افغانستان پوسته ده. افغانستان خو تعرض نه ده کړی. پاکستان خود خپله تاسو په یاد دي چې پروس کړی رئیس جمهور ویلي چې مسله د ډیورنډ حل ده. حتی په خپله څو وخت مخکې ما د پاکستان سفیر ښاغلي صادق خان سره مرکه لرله، کله چې د ډیورنډ په اړه مې ورنه پوښتنه وکړه، هغه ویل چې دا یوه حل شوې مسله ده. خدای دې خیر درکړم. دا چې موږ ورته شلی، موږ په بل فکر یاستو، هغه بله خبر ده چې موږ تر اوسه نه یاستو پوه شوي چې دا چی ده. اول دغه خط خبرې چې ډیورنډ کابل ته راغی، عبدالرحمن خان په انګلیسي نه پوهېده. د هغو دپاره داسې مناطق په کار و چې ستراتیژیکي، او دغه پښتانه چې اخواته دي، دغه پښتانه سرکوب سي، دغه ستراتیژیک نقطې د هغو په کار وي، د هغو سرحد نه و په کار. دغه ستراتیژیک نقطې چې تاسې به هیڅ سند په ټوله دنیا کې چې وګرځئ، حتی په آرشیف د انګلستان کې به هم پیدا نه کوي چې په دې باره کې شي. خو په هر صورت پاکستان له هغه ورځې نه چې په قدرت باندې راغی، مسله د پښتنو داعیه د پښتنو وه، نه د خط ډیورنډ، په دې پوه شئ. خپله پنجاب پښتنو باندې ظلم کاوه، لکه په قبرس کې چې یونانیانو په ترکانو ظلم کاوه. اروپایان هغه ته څه نه وایي وخت چې ترکانو تعرض وکړه او دغه یې ونیوه قبرس، او ترکیې ته یې تسلیم کړي، هم څه ونه دي. لکه چې خپله په اوکراین کې اوکراینیانو په روسانو ظلم کاوه، همدغسې پنجاب په پښتنو ظلم کاوه. اما هغه وخت دولتونه د دې په نامه د پښتون او د بلوچ د دایې یو مسله منځته راغلی ده. د خط ډیورنډ مسله اصلا په ژوند کې نشته. هیڅ دولت د افغانستان نه دی ویلي چې موږ دا په رسمیت پیژنو یا نه پیژنو. د پوځي جنرال په توګه فعلا پاکستان څه غواړي؟ هدف یې څه دی چې هم راکټیز بریدونه کوي، اوس یې چوله کې هم راځي بمبار کوي؟ اوس دا خبره درته وکړم، اول خو دا خو دې زده کړه ښه، بله به درته ووایم. له هغې ورځې موږ یو جنګ ځپلی مملکت یاستو. کله چې اولین دفعه 2 کاله مخکې یو راکټ د پاکستان راغی، بله، زموږ وزارت دفاع، ریاست امنیتي ملي او دغه دا وزارت داخلي دې کې باید مشترک یو پلان د دې سرحد د ساتلو دپاره درلودی. په دې معنی دغه سرحدي قوتونه چې موږ نن لرو، تاسې پوښتنه وکړئ چې د دغو دپاره کوم ستراتیژي شته، د دوی دپاره کوم صلاحیت شته، د دوی په وظایفو دپاره کومه وظیفه چا ورکړې ده چې تاسې چه وکړئ. هموږ دوی نه پوهېږي چې موږ څه کوو. راکټونه راځي، خبر ورکوي، در حال چې په جنگ ځپلي مملکت کې اولین خبره دا ده چې سرحدي قوتونه په یو جګ احضاراتو کې راځي. په دې پوهېږي چې د دغه مملکت متخاصم لخوا ما ته ډلې راځي، په ما باندې حمله کېږي، په دې باید پوه سي. مګر موږ څه کړي دي؟ موږ ټول د هستي او دارایو فکر او مفکوره ټول امریکایانو ته ورکړي چې د امریکایان دې موږ ساتي او بس، نور مې هېڅ ته فکر ونه کړي. تاسې فکر کوئ ډاکټر نجیب په وخت کې موږ 9 لیوا د سرحدي درلودې. دا پاکستان ولې د خط ډیورنډ په اندازه څه خبره چې له 1.5 کیلومتر نه را په دې خوا د امنیت نفر تیار شته؟ 1.5 کیلومتر له سر دغه خطه چې تاسې ورته وایئ تر دې ده، تر دغه پورې دوی خپل نه عسکر وړاندې راوسته. اما جګه څه فکر نه کوئ چې ویل کېږي هغه وخت کې خو ثقیله سلاح لرلو د افغانستان اردو ښه مجهز و؟ داسې خبره نه ده، ثقیقه او خفه خبره نه ده. اوس تاسو د امنیتي موین څرګندونې واورېدې چې یوازې راکټ او پیکا لري دوی. خبره دا ده چې زه درته وایم چې دی دا خبرې کوي، نو شجاعت چا له ده نه پوښتنه ونه کړه چې کله چې تاسې دا قدرت ونیو، د کرزی صاحب رئیس جمهور څه د افغانستان د سرحداتو د تمامیت ارزي په باره کې کوم فکر کړی و؟ د دې خارجانو ته ویلي و که دغه په ما باندې پاکستان حمله وکړه، زه به څه وکړم؟ ده کومه تقاضا اوس که کړې ده؟ دا ټولو یې دلته ناستو که نه، په هغه جمله کې زه وم، ما نه پوښتنه وکړه. وخت چې اردو جوړېده، د افغانستان ایکن بیري چې دلته بیا سفیر و، دا د موږ مشاور و،
ما په دغه وخت کې یو مسله راپورته کړه چې د یو کلاشینکوف د یو دلګی حتی دغه تشکیل چې دوی ورکاوه په دغه موافق نه وم چې کنډک اصلا چی نه دی. کنډک پوهېږي خورترین جزتان په اردو کې چې مستقله وظیفه نه شي اجرا کولی هغه کنډک او ده ورکاوه او ده دوی د هیچ چا سره مشوره ونه کړه. نه یو جنرال راوغوښت نه یو بل راوغوښت چې تاسو د دې وطن دپاره څه کوئ. ټول په دې کې نښتې وو چې څنګه ودرېږه دا چوکۍ وساتو څنګه وزارت ته ورسېږو داسې زموږ په سرحد کې څه تېرېږي داسې تروریزم موږ ته څنګه راځي داسې دا موږ ته څنګه راځي په دې خبره کې څوک نه وو. اوس دغه پلانونه چې دوی د آینده لپاره وړاندې کړل فکر کوئ چې څه حل به شي؟ داسې ده دغه پلان باید د نوی وړاندې کړی خطه شو تا دا اشد محرم وي. ته پوهېږې که نه چې په قرارګاه دې وزارت دفاع، وزارت داخلی، ریاست امنیت ملی که خاص یوه شعبه ده په نامه د مساعی قرارګاه باندې یادیږي هغه ټول دکترین او ستراتیژي هلته کاملا نوشته ده نقطه په نقطه د هر سرباز، د هر دلګي، د هر بلوک، د هر کنډک، د هر غونډ وظیفه هلته نوشته ده، محفوظه ده، سته حاجه دې نه څه موږ د لاس لاندې نیولي موږ به داسې وکړو. ته دښمن ته یې افشا کوې چې سبا زه راځم هغه ته پرېږدي داسې دې ووایي چې له غذا امر اخیستې موږ تر اوسه محرم او اشد محرم فکر نه ده کړی. ما خو درته وویل چې دا دواړه په سیاست کې غږېږي ولې دا نظامي حل لري دا سیاسي حل نه لري دا نظامي دا تعرض ده. بالکل بالکل نظامي حل لري تر هغې چې د تا اردو د تا قوه سرحدي دومره تکړه نه شي قوي نه شي چې سرحد وساتي براله ودیدې. ته پوهېږې چې په سرحد کې باید داسې کامرې وجود لري چې تر 25 کیلومتره دا مسافه دغه کې وګوري د مقابل لوری چې دا توپونه له کوم ځای راځي. تا ته امریکا وایي ویل تا له خپلې خاورې راځي زه وایي نه پېژنم تر هغه چې تی نه لري دلته د هر وزارتخانه کې په دروازو کې د شپږ شپږ کمرې درولي تروریست رانیسي دا سمیټونه د سلزانه توکلې چې تروریست راځي دا هلته یېسه امنیتي چارواکو په خبرو کې ځینې نور هم زه د نقیص موضوعات نغښتې هغه باندې ما ټول لوستي ما ټول اورېدلي دي مونږ تا اوس زه ورته وایم اوس هم سری وخت دی اوس هم سری وخت دی سرحدي قوت باید فوق العاده قوي شي اوس هم بعد دغه راوغوښته سي قمندان د ناتو ورته دې وایي چې ورور ته خو وینې چې پاکستان موږ ولي او ته موږ ته ګورې غږ هم نه باسې موږ سره یې که پاکستان سره که د پاکستان سره یې پاکستان تایید نو مهربان وي که بستره دې وتړه زه په مخه دې کړه موږ په یو پاکستان نه کوم جنرال صاحب انشاءالله بیرته ګرځم نور موضوعات بحث کوم. آقای کوهستانی در قدم اول اگر در مورد دیدگاه نامزدان ریاست جمهوری که شاید دو ماه بعد منایت رئیس جمهور افغانستان یکی از اینا تعیین شوند نظرتان را میخواستم. و سوال دومی این است که مقامات امنیتی دیروز در اولیسی جرگه صحبت کردن صحبت های مختلف یا متفاوتی داشتن. وزیر دفاع گفت که رئیس جمهور بر ما امر آماده باشه داده از این بیشتر دیگه چی کنیم؟ سرپرست امنیت ملی یا معاون امنیت ملی گفتن که طالبان و پاکستانی هستن که به اشاره آیسای معنی طرف و چند فایر میکنن تا زمینه را به اونا مساعد بسازه که اونا حملات خود انجام بدن و موین وزارت موین امنیتی وزارت داخله فقط گفتن که وزیر صاحب داخله این عملات به شد و مد تقبیه کرده محکوم کرده. حالا چی فکر میکنید؟ حل مشکل این گونه میشه؟ با نام یاد خدای بزرگ و عرض سلام به بیننده و دوستایی که در این بحث هستن. البته بحثی را که اردو ستاد انتخاباتی داشتن هیچ شک نیست که یکی از مسائل و مشکلات ما با پاکستان بحث تاریخی و حقوقی دیورند است که جانب افغانستان همون گونه که بهش اشاره داشتن به طور رسمی به رسمیت شناخته نشده و اخیرا هم در شورای وزیران گفتند که دیگه به عنوان مرز نه به عنوان یک خط دیورند است بشناسیم نه مرز دیورند. این هم یک نوع سوژه سازی کرده به پاکستان ولی تنها بحث تاریخی قضیه این ابعاد جدید را در کنرها به وجود نیاورده. البته اگر راه حل جستجو شود و جسارت شود یک رئیس جمهوری آینده افغانستان بتانه و این قضیه و نگرانی هایی که وجود داره پایان بتن یک کار بزرگ است که از کدام طریق هم از طریق حقوق و امکانات و روابط بین المللی دیپلماسی فعال هم از طریق اجماع مردم افغانستان و ریفراندوم و هم از طریق تصمیم گیری در یک لوی جرگه. اما ببینیم این من فکر میکنم متاسفانه اکثرا رئیس های جمهور حتی در صحبت هایشان هم از کناری قضیه بسیار به سردی گذاشتن چون بسیار اساسیت برانگیز است.
بحث مهمی است که ضعف سیاست گذاری ما بوده در سالهای اخیر که ما نتونستیم نسبت به پاکستان سیاست ما تعریف بکنیم، منافع ملی ما را تعریف بکنیم و این وضعیت برای ما مخصوصا در کنر تحمیل میشه. موجودیت شورشی هاست، گسترش به اصطلاح حراس افغانی در منطقه است، برعلاوه از طالبای افغانی که در این مناطق هستن، طالبای پاکستانی یک بخشی از مهاجرین مردم چترال و ملکند و صحابه هم وارد کنر شدن که احتمالاً ای البته تنها در این رژیم نیست، از زمان محمد ظاهر خان و داوود خان یک بخشی از مردم آزادی خواهی منطقه مهاجر بودن، گاهی رفت آمد داشتن، گاهی اینا هم در این منطقه تحرکات دارن، احتمالاً پاکستان بهانه به دستش باشه در این مورد برخورد میکنن. تحریک خارجی است، مخصوصا وقتی شما میبینین دانفورد میگه ما آگاهی نداریم، یا بارها ناتو گفته ما از ایره غلو میکنن، احتمالاً به خاطر به رسمیت شناختن و فشار وارد کردن پاکستان تحریک شوه که چون این فشارها را به حکومت افغانستان وارد کنه. ضمناً ضعف اقتدار نظامی دارین. اما گونک جنرال صاحب بهش اشاره داشتن، متاسفانه از نخستین پایه‌گذاری حکومت اردوی افغانستان یک بار منحل شد به بهانه‌هایی که وجود داشت. برعلاوه از منحل شدن اردو، یک بخش از تجهیزات سنگین افغانستان دیدیار یا دایاک شد. با این دایاک شدن که ما اسلحه و تجهیزات دافی هوا داشتیم، یعنی از راکت پیچور فعال در افغانستان موجود بود، توپای 100 میلی متری بود مربوط فرقه 77، لوای 99 راکت که راکت‌های مختلف داشت، سیستم های دافی هوای زیو 23 و 32 امثال از اینا را در جست ما داشتیم و رادار داشت در قوای هوایی افغانستان یا در جست های دافی هوا. برعلاوه از این ما در توپچی های سنگین داشتیم، یعنی بی ام 40 که اوراگان بود 40 کیلومتر فر میکرد، بی ام 21 توپای ام سی دی سی و امثال از اینا. این برعلاوه از تیارهای شکاری و بم افغان گذشته که در قوای مسلح افغانستان در قوای هوایی مدافع هوایی افغانستان موجود بود. در او زمان که دشمن نمیتونست، ما دارای تجهیزات متعارف بودیم، یعنی آمادگی دفاعی داشتیم. در زمان محمد داوود خان ما تجهیزات ما به مراتب، جناب جنرال صاحب استاد و بزرگوار هستند میدانند که تجهیزات افغانستان بلند بوده، اونا تنها تیارات میراژ آوردن، پسانه F-16 داشتن، ولی ما تیارات میگ شکاری و تیارات سوخو یا سوی بمباردمان داشتیم، برعلاوه از ترانسپورت بسیار قدرتمندی که افغانستان داشت. بنابراین اقتدار نظامی ما ضعیف، از ما یک ارتش ضد شورش داشتیم، برای شورشگری داخلی به کار میبریم. موین صاحب وزارت داخله گفتن که ما راکت داریم، پیکا داریم، کلاشنکوف داریم، اگر کسی تیر شد میزنیم، داله که هر روز هم از این سرحدات مردم تیر میشن، شورشگری میکنن. ولی به هر حال یعنی قوای سرحدی ما یک قوای سرحدی دفاعی نیست، اگر پیاده نظامان بیا امو تجهیزات لازم را ندارن، مخصوصا که در کنرها منطقه صعب العبور پر از جنگل و دشوارگذر است. به این لحاظ تا که ما اقتدار نظامی نداشته باشیم، شما وقتی اختلافات هند و پاکستان میبینین دقیقاً دو دشمن هستند، ولی دستگاه اتمی پاکستان به سر دلی توجیه است، هیچ وقت نمیخواد درگیر مسلمان باشه. یک سوال دیگه که برام جالب تمام میشه، وزیر صاحب دفاع گفتن که ما منتظر امر رئیس جمهور هستیم. سوال من اینجاست که خب زمان کال مرز است فعلا دیگه، خط دیورن این طرف حاکمیت افغانستان است و از خط این طرف تمامش حاکمیت افغانستان و یک افغانستان شمرده میشود، اینو که ما منتظر امر رئیس جمهور هستیم. سوال من اینجاست اگر همی هلیکوپتر یا چرخبال بیاید ریاست جمهوری را بمباردمان کنه، یا منتظر امر رئیس جمهور هستند یا مسئولیت دارند که دفاع کنند؟ امیرم ندارن، کاش که دفاع کنند. البته متاسفانه باید بگیم که ما سیستم دافی هوا در افغانستان صنفش تازه اگر 100 نفر در تشکیلات داشته باشیم. در گذشته ما 3 تا قل اردو را در خط پاکستان داشتیم، قل اردو نینگرهار، قل اردو پکتیا، قل اردو قندهار. کل قل اردوهای ما با تجهیزات پیشرفته، یعنی سیستم دافی هوا، صرف گپ ما دافی هوا است، سیستم راکت دافی هوا داشتیم. بله. ما در قندهار لوای راکتی داشتیم، لوای راکتی که از خط چمن تیاره میگذشت تمام سیستم دافی هوای ما توجیه میکرد، نوشه، ارتفاعش، سرعتش، و ما میتونستیم اون در مرز ما دفع کنیم. توپای 100 میلی متری ما در تپای کابل بود که ما در کابل بتونیم دفاع بکنیم. حالا شما حداقل رادار ندارین که امی تیارهای ملکی که در خط رمنی نشست و پرواز میکنه هنوز با کنترل خارجی است، یا بیشتر سیستمای پرواز ما به دست خارجی است. ما تاور مستقل نداریم، هنوز امیر تحویل نگرفتیم، امی ظرفیت نداریم، تازه قرار است به هند و چند کشور ما برای کورسای آموزشی بریم. بله. به این لحاظ بس جنگ شوخی نیست که ما با پاکستان جنگ کنیم. در کل اردوی افغانستان نزدیک به 200 توپ دی سی و ام سی است. متاسفانه اسرار محرم است، ولی ما مجبور هستیم بگوییم که نداریم توپچی فعال.
و توپای سابقه را سوزنکاش را بعد از دیدیار کشیدن، حفاظت نکردن. امی برادرای که امروز هم آمدن فریاد میزنن از ملت افغانستان، ایرا بعد از اینکه سوزنکش کشیدن گفتن والله از استفاده نشه، ایرا کبال کردن فروختن. ما یک ارتش بعد از آمدن مجاهدین و بعد از آمدن مقاومت هم داشتیم، اما چیزی که یه اشاره کردن که رئیس جمهور امر آماده باشه داده، ای چی فکر میکنید؟ فایده میکنه؟ به هیچ وجه. ببینید جنگ به خاطر شوخی نیست که شما با تناد کنر جنگ نمیکنید. 2436 کیلومتر با پاکستان مرز دارین. اگر شما با پاکستان وارد جنگ شدین، انتظار جنگ از تورخم تا چمن تا برابط باید بکشین دیگه. ای تنها ای نیست که شما بین کنر جنگ میکنین. شما باید به اصطلاح امر سفربری بتین، آماده شوین به جنگ. دبی طول سرحد شما چی دارین بجنگین؟ اگر تیاره پاکستان بیا قلوردیتون رو بمبارد بکنه، جنرال صاحب دقیقاً میدونن و وزارت دفاع میدونه که اگر قلوردو رو بمبارد بکنه چیزی برای دفاع و نداره بزنه. یعنی سیستم دفاعی که بزنه، حداقل نمیفهمه که تیاره از پاکستان است یا این تیاره از ناتو است یا این تیاره از ما است. ما برای تشخیص تیاره دشمن در گذشته در میدان میرامشاه و پشاور و مشهد که پرواز میکرد سیستم داشتیم که تشخیص میکرد که به سمت افغانستان آمد، در مرز داخل شد، چند کیلومتر نوش پروازش معلوم بود. حالا یک سوال دیگه، مشخصا در چند موردی که فعلا عملیات پاکستان جریان داره، آقای امیری به نمایندگی از تیم اصلاحات همگرایی گفتن که حل مسئله مرزی به طور کلی میپرداز اگر دکتر عبدالله در انتخابات پیروز شد و این مشکل حل خواهد شد. نماینده دکتر سبشت افغانی احمدزه و آقای محمدی هم گفتن که دیپلماسی فعال و همچنان اگر نتیجه نداد برای حل نظامی میپردازند. دقیقاً خود محمدی صاحب اشاره داشت که دیپلماسی افغانستان بد نبود. در سال‌ها که گذشت خیلی فعال بوده. بله. شاید بهترین روابط دیپلماتیک افغانستان در این سال‌های اخیر داشت. ولی متأسفانه بسیار که پاکستان بندوال میکنه شورشگری است. شما ببینید تاورای بسرنشین میره وزیرستان شمالی و جنوبی را بمباردمان میکرد. گرچه رئیس جمهور ما میگفت که میام درست نیست. اونا بهانه میکنن که ملا فضل الله و افرادش در این جمعین شورشگری میکنن، ما سر از اونا انداخت میکنیم. معاون امنیت ملی هم تقریبا تایید کرد. بنا به تایید کرد. بنان اول بر ماست که از سرحدات ما حفاظت کنیم، لانای تروریسم در خاک خود اجازه نتیم، از میان برداریم، اگر وجود داره از عملیات کنیم از بین ببریم، اگر وجود نداره مستند بکنیم برای دنیا نشان بدیم. حالا یک سوال دیگه است، اگر پاکستان می این طرف عملیات انجام میده به خاطر که ملا فضل الله و افرادش در داخل خاک افغانستان هستن و از این عملیات تنظیم میشه، حالا با پاکستان که بگویه که 12 سال است که شورای کویته، شورای پشاور، وزیرستان و کل شموج هستن که زمین تریبون شما گفتین که رئیس جمهور لااقل آدرساشان معلوم است، شورای کویته تعداد افراد هویتش معلوم است، پشاور معلوم است، وزیرستان معلوم است، یک بار استردادش را بخواهیم که ملا عمر برای ما تسلیم کنین، به سازمان ملل پیشنهاد کنین، به پاکستان پیشنهاد کنین. اینا گفتن که اینا هم برادرای آزرده خاطر ما هستن. وقتی عملیات شبانه بود توریستا را میزدن، گفت به خانه افغانا تجاوز میشه، در خانه افغانا توریستا نیستن. وقتی اونا را بمباردمان کردن گفتن اگه با پاکستان جنگ شود در کنار برادرای پاکستان هستیم. وقتی شما یک سیاست روشن در سیاست خارجی افغانستان نداشته باشین، منافع ملی تان تعریف نکنین، دشمن تان تعریف نکنین. حالا یک سوال مشخص پیدا میشه که اگر چیزی را که آقای امیری اشاره کرد که به مسئله خط دیورن بپردازن، فکر میکنین که دیگه مشکل با پاکستان ختم است یا چیزی را که آقای محمدی اشاره کرد اگر دیپلماسی فعال نتیجه نداد برای حل نظامی میپردازن؟ اگر اینا برای حل نظامی میپردازن امکانات از کجا خواهد کردن؟ و اگر اینا مسئله دیورند از لحاظ حقوقی و چوکات حقوقی میخواین حل کنن، فکر میکنید که همه مشکل حل است؟ به هیچ وجه. جنگ افغانستان بارها همه گفتن که جنگ نیابتی است. امارت اسلامی طالبا به نیابت از ISI و پاکستان می جنگه، از ملت افغانستان قربانی میگیره. شما در برابر امیروی کرد چی کار کردین؟ جزئی که زندانیا رو رها کردین، جزئی که اینا رو برادر خطاب کردین. یعنی شما برخورد ضعیف داشتین، دنیا هم از شما دلگیر شد. سطح بمباردمان در وزیرستان کاهش پیدا کرده، تا پایان سال 2014 قطع میشه. شما با مشکلات جدی‌تر روبرو میشین. یعنی خاص پاکستان تنها مسئله مرز نیست که حل شود، خاصای بالاتر از این داره. کاملا پاکستان اول کنر چی میخواد؟ اول میخواد که این منطقه را تخلیه بکنه از سکنه، مرکز برای ناامن سازی و شورشگری القاعده و طالبان فراهم بسازه. دوم جلوگیری کنه از بازسازی مردم کنر، که مردم کو طرف خط دیورند هستن، اونا این انکشاف نبینن، دوباره توقعات پیوستن به افغانستان در ذهنشان نباشه. و سوم فشار بیاره که از این ضعف دولت افغانستان، اگر خط دیورند هم دولت افغانستان به طور رسمی بپذیره. چون وقتی راکت میام میگن از خاک پاکستان است، ولی وقتی بس دیورند شه میگن اونجا خاک ما است. تشکر. آقای امیری، حالا دوستان به اشاره کردن که خاص پاکستان تنها
حل مسئله مرز نیست یا به رسمیت شناختن خط دیورند نیست. پاکستان گفته می شود که خواستهای بالاتری از این هم دارد، که چندی قبل تا گفته شد که پاکستان رسما از حکومت فعلی افغانستان خواسته بود که کاهش نفوذ هند در افغانستان و چیزی که ساختن بندهای برق است به خصوص در مناطق مرزی یا از خواستهای پاکستان بود که باید ساخته نشود. در کنار از این گفته بود که نفوذ بیشتری باید در حکومت افغانستان داشته باشد. خب اگر شما خط دیوران به رسمیت شناختین یا به چوکات حقوقیش پرداختین، باز هم پاکستان همین گونه مداخله میکرد، او وقت باز چی میکنید؟ بسیار نکته جالب است. ببینید، ما باید از یک جا شروع بکنیم. درست است که مشکلات بین افغانستان و پاکستان به دوران تمام نمی شود و شاید که پاکستان بر مطالبات خود و خواستهای خود مشروع یا نامشروع در افغانستان افسوده کرده باشه، به خصوص با سوء استفاده از وضعیت ضعیف سیاسی و بی‌ثباتی سیاسی در افغانستان سوء استفاده کرده. همه اینها محتمله و نه محتمل است که واقعیت داره وجود داره، ولی راه حل چیست؟ ما باید به همسایه خود با دیپلماسی شانس بدیم و کار بکنیم. اگر چنانچه ما گفتم افغانستان و پاکستان موفق شود در چارچوب یک نظام حقوقی متعارف و قابل قبول از لحاظ بین المللی بخشی از مشکلات خود را که خط دوران باشد حل بکنه، اعتماد متقابل آهسته آهسته به وجود می آید و پاکستان ها مقبول تر می شود، سویزن ها نسبت به گذشته کم می شود. وقتی اگر شما مشکلی را با پیمانه خط دوران بتونید حل بکنید، حتما حسن نیت و روابط نیک متقابل بین دو کشور افزایش پیدا می کنه و زمینه برای حل مسائل پیدا می کنه. ما حرف شما را تایید می کنیم که یک سلسله مطالبات در پاکستان شکل گرفته که اونها به مراتب بیشتر از یک منافع ملی متعارف است و نوع مداخله در امور افغانستانه. ولی ریشه این مطالباتی که در افغانستان شکل گرفته که حتی اونها به مناسبت افغانستان و کشورهای دیگر نظر میده، ریشه اینها در کجاست؟ ریشهش به نظر از من برمیگرده به بی‌اعتمادی بسیار تاریخی که پیوسته در افغانستان پاکستان وجود داشته. فراموش نکنید وقتی که دولت پاکستان تاسیس شد، افغانستان جز مخالفینشان بودند، این دولت را به رسمیت نشناختند. اینا مجموعه از سویزن ها و بی‌اعتمادی ها را و به نظر از من باید یک نقطه آغاز بشه و حدس می‌زدم که مسائل مرزی که هر روز مشکلات خلق میکنه، مشکلات دیپلماتیک خلق میکنه، ولایت های سرحدی ما را و شهروندان افغانستان را متضرر میسازه، اولویت هم داره و نقطه آغاز و مناسب هم هسته. باید چنان ریسک وجود داشته باشه. ما نباید مسئله را حیثیتی بکنیم. ملت افغانستان یک ملتی است که خواستار احقاق حقوق خود هست و به حقوق دیگران احترام قائل میشه. هر چارچوبی، هر راه حلی که در یک چارچوب حقوقی متعارف باشه، ملت افغانستان بخش دوم صحبت شما است که یک چانس دیپلماسی با پاکستان داده شود؟ بله بله بله، باید داده شود. ولی من میخوایم بگویم که با اینکه ما تقلیل نمیدیم مشکلات را صرفا به دوران، من فکر میکنیم که در مورد مسائل مرزی و دیگر مسائل اگر چنانچه ما با یک حسن نیت و با یک دیپلماسی به میدان بیاییم، من فکر میکنیم که او ظرفیت وجود داره، هم مفاهیم و چارچوب حقوقی مناسب وجود داره که ما. اما چیزی که بارها رئیس جمهور کرزی اشاره کرده که در تاریخ افغانستان هیچ حکومت اقدر رابطه نزدیکی با پاکستان نداشته که حکومت رئیس جمهور کرزی داشته. وقتی قدر چانس با پاکستان داده شد، پاکستان حاضر نشد که از این مداخله حتی نظامی خود دست بکشد. پس چگونه چانس بیشتر به او داده شد و شاید دست بکشد؟ اظهارات رئیس جمهور به نظر من فاقد مبنای حقوقی لازم بود. آقای کوهستانی هم اشاره کردن چند در پیش دولت افغانستان، شخص رئیس جمهور، کابینه افغانستان بخشنامه رسمی صادر کردن که ایر نباید شما مرز بگویید، ایر خط دوران بگویید. خود این پیام های را از لحاظ سیاسی، حالا من فکر میکنم راه حل سیاسی رو ما هیچ گاهی جدی نگرفتیم، پیامی را که از لحاظ سیاسی به طرف مقابل به جانب همسایه ما منتقل میکند پیام مثبتی نیست. پیام آکنده است و تفاهم است. وقتی جمهور صلاحیت ندارند تا در مورد خط دوران تصمیم بگیرند، این مبنای حقوقی از کجاست؟ یعنی ما باید گفتیم که ما همیشه در این خط از لحاظ حیثیتی و به زبان غیر حقوقی صحبت کردیم. این که میگیم کی حق داره، کی نداره، رئیس جمهور حق نداره، لوی جرگه حق، اینا هیچ کدامشان مبنای حقوقی نداره. افغانستان حق تصمیم گیری داره. مسئله خیلی روشنه. یک خط وجود دارد بین افغانستان و پاکستان که عملا تثبیت شده است، ولی از لحاظ حقوقی افغانستان سر او ملاحظه داره و این راه حل حقوقی داره. این صلاحیت خاص نداره که شما یک نهاد افغانستان بگید رئیس جمهور صلاحیت داره که تصمیم بله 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 رئیس جمهور صلاحیت داره و حتی مکلف است که مسئله را حل بسازه. منتها در بابت راه حلش چی است؟ به نظر ما راه حل از حقوق بین الملل است. راه حل وجود داره. مردم افغانستان و پاکستان بله. یک سوال دیگه آقای امیری که بارها از سوی کارشناسان و حتی رئیس جمهور کرزی چند سال پیش اشاره شد که در داخل نظام افغانستان جواسوس پاکستان
حضور دارند. اگر دکتر عبدالله در انتخابات پیروز شود، با می کسانی که جواسیس پاکستان خوانده می شوند و منافع پاکستان می خواهند اینجا تامین کنند، چگونه برخورد خواهد کرد؟ ما با تمام کسایی که به نفع کشورهای غیر کشور افغانستان فعالیت می کند و به خصوص فعالیت های استخباراتی که یک نوع خیانت ملی هست، مطابق به قانون با اونا برخورد خواهد کردیم. اما نکته برای شما بگویم، بعضی مسائل بسیار مشخص است و راه حل هایش رو ما کوشش کنیم پیدا کنیم که راه حل حقوقی داره، راه حل نظامی داره، چی داره، ولی برخی مسائل خیلی مشخصه اینا جرم است. کسایی که در افغانستان جرم مرتکب میشه، اطلاعات محرم افغانستان و بیگانه ها منتقل میکنه با افغانستان، اینا خیانت ملی مطابق قانون خیلی مشخص است. قانون جزای افغانستان، قانون جزای عسکری، قانون امنیت، همه چیز سر اونا باید تطبیق شود. امنیت افغانستان و تمامه ارضی افغانستان مماشات قابل مماشات نیستن با اونا، با هر موردی باید برخورد. یعنی جایگاه نظامی در اگر دکتر عبدالله در انتخابات پیروز میشه در مقابل پاکستان وجود نداره، فقط از راه دیپلماسی پیش میره و مسئله مرز میخواد که یک طرفه بسازه. این یک مسئله هست که بلد. ما با ارتش نیاز داریم، ذی صحیح هست. ما به این سادگی ساختار ارتش هم تغییر دادن نمیتونیم. به این نزدیکی ها ما نمیتوانیم که ارتش رو مجهز هم بکنیم. خیلی زمان میبره که تا ما یک اردوی قوی داشته باشیم که از مرزها دفاع کنه. واقعتا صحبت های آقای کوهستانی و جنرال صاحب مرخل همه چیزا رو روشن کردن. بنابر این وقتی که ما ظرفیت سخت افزاری لازم را برای مقابله با تهدیدات مرزی نداریم و از اون طرف منطق روشنی را از لحاظ حقوقی و دیپلماسی با برخورد با همچه قضایی نداشته باشیم، در واقعی است که ما به دست خود خود را خلاص علا کردیم. من میخوایم بگویم که زمان میبرد که ما از لحاظ لوجستیکی و از لحاظ سخت افزاری و نظامی تجهیز شویم و اردوی ما بتونه. پس بنابراین ظرفیت دیپلماتیک به نظر ما وجود داره. ما باید با همسایه ها با زبان حقوقی صحبت کنیم. ما باید یک مبنای مشترک پیدا کنیم، مبنای قابل قبول پیدا کنیم و مشکلات خود را حل بسازیم. ولی در کنار از او طبیعی است که ما باید نیروهای امنیتی خود را تقویت بکنیم. همونطور که دوستانی که متخصص در بخش امنیتی و نظامی هستند اشاره کردند، باید نیروهای امنیتی ما، امنیت و پلیس و اردوی ما ستاد مشترک داشته باشند. اینها از مرزها حفاظت بکنند، سازمان تشدید بکنیم. ولی شانس اول را باید به دیپلماسی بدیم و به نظر من چنین ظرفیتی وجود دارد. تشکر. خب حالا یک تفاوتی که در دیدگاه دو نامزد ریاست جمهوری دیده می شود که شما آقای محمدی تاکید کردین که راه حل نظامی هم در دستور کار دکتر اشرف غنی احمدزی خواهد بود اگر در انتخابات پیروز شود، اما آقای امیری گفتند که نه، چانس دیپلماسی با پاکستان داده شود تا از راه دیپلماسی مسئله حل شود. از نظر نظامی گفتند که اینقدر زود نمیتونیم ما ارتش خود یا نیروهای امنیتی خود با پیمانه تقویت بسازیم که در مقابل پاکستان استادگی کنند. حالا سوال شما این است که امو گزینه نظامی اگر در مقابل پاکستان قرار میگیرید با کدام وسایل و چگونه تجهیز خواهد ساخته؟ ببینید، ما قبول داریم افغانستان 30 سال جنگ را تجربه کرده، گسست نظام ها را ما داشتیم و به خصوص قوای مسلح ما متاسفانه بعد از سال 71 از هم فرو پاشیده و هنوز موفق نشدیم که قوای مسلح خود به خصوص اردو رو بازسازی بکنیم. یعنی یکی از برنامه های جدی دکتر صاحب اشرف غنی احمدزاده بازسازی قوای مسلح و تفکیک وظایف و صلاحیت های ایناست. امروز ما بیشترین تلفات در پلیس داریم که کار اردو را انجام میده. پلیس برای حفظ نظم در محلات و داخل شهر و اینجاست، نه برای جنگ در میدان در کوه ها. اردو برای حفظ حاکمیت و حفظ سطر سرحدات افغانستان است. این واقعیت ای را قبول داریم، اما ای به این معنی نیست که وقتی ما اردوی ما ضعیف است پس در برابر کسی که به خاک ما حمله میکنه دست خود بالا بگیریم بگیم چون تفنگ نداریم. اینجا ملت افغانستان دفاع میکنه از خاک خود. مردم افغانستان در برابر شوروی جهاد کردند، در برابر انگلیس استادند، در برابر هر تجاوزگر دیگه میستند. ما ضرورتی نداره که مگر در برابر شوروی وقتی مردم دفاع کردن اردوی مجهز داشتن؟ مگر در برابر انگلیس وقتی دفاع کردن مگر اردوی مجهز داشتن؟ مگر در دوران مقاومت مردم اردوی مجهز داشتن؟ اونمو مردم هست، اونمو اراده هست، اونمو عزم آهنین هست، اونمو غیرت است که از خاک خود، از وطن خود، از سرزمین خود دفاع میکنه. در اینجا ما دست استمداد، اصلا تصمیم گیرنده مردم افغانستان است. دولت افغانستان بخش از مردم هست که وظیفه‌اش این هست که فکر مردم بسیج بکنه. جمهور صلاحیت تصمیم گیری در مورد خط دیورند را ندارد؟ نه خیر، رئیس جمهور یک فرد است. بعضی مسائل بله، رئیس جمهور رهبری کننده هست، مدیر هست، اما بعضی مسائل در حدی نیست که یک فرد ولو در مقام رئیس جمهور بتونه نسبت به او تصمیم بگیره. در مورد خط دیورند اگر دکتر اشرف غنی احمدزاده پیروز شود خود تصمیم نمیگیره، برای مردم مراجعه میکنه و نیازمند اجماع ملی هستیم ما.
بله باز اگر نشد گزینه نظامی روی کار ببینید در... نه تنها اولین انتخاب ما تقویت نظام های داخلی ماست. بله. در کنارش دیپلماسی فعال و توافقات منطقه‌ای و اگر احیانا اینها جواب نداد و باز هم پاکستان یا هر کشور همسایه دیگه وارد قلمرو ما شود ناگزیر دفاع میکنیم، ما تسلیم نمیشیم. یک موضوع دیگه که در مورد جواسیس پاکستان در نظام افغانستان و بعضی اشخاص دیگر است، آقای امیری هم گفتن که خیانت ملی است و با اونا حساب صورت خواهد گرفت. او جایی تردید نداره، او جرم مرتکب شده، با هر جرم متناسب با جرمش باید مطابق قانون برخورد شود. یک سوال این است که گفتم ایشان تا زمانی که امی افراد در نظام افغانستان حضور داشته باشند پاکستان از مداخلت دست نخواهد کشید، چون تمام راز محرم حکومت افغانستان به پاکستان داده میشه و پاکستان میداند که حکومت افغانستان چقدر ظرفیت دارد. به صورت طبیعی، یعنی نه تنها این مورد بلکه موارد دیگه، حتی گفتم فعالیت مخالفان مسلح خودش بهانه به دست پاکستان میده که بتونه در افغانستان دسترازی کنه. اگر احیانا در ادارات افغانستان یا در بدنه دولت افغانستان کسانی هستند که مرتکب خیانت میشن به نفع کشورهای همسایه، اینا با اینا باید برخورد شوه و طبعا زمینه مداخله همسایگان، مداخله اینچنینیش باید گرفته شوه. یک سوال دیگه که تقریبا یک ماه یا دو ماه دیگه یا دکتر اشرف غنی احمدزی یا دکتر عبدالله عبدالله در انتخابات پیروز میشه و منعیت رئیس جمهور افغانستان تعیین میشوند، دکتر اشرف غنی احمدزی تا اکنون برداشتش چیست که پاکستان چی میخواهد که حملات راکتی انجام میده؟ خوب بود دلایل را خودشان میگه که طالبان پاکستانی اینجا جا گرفتن و میخواین که بزد از اونا عملیات کنن، اما چی برداشتی تال شده و چی بررسی های صورت گرفته اگر پیروز میشه در انتخابات به این مسئله بپردازد؟ ببینید، من عرض کردم در قسمت اول عرایزم که در برنامه یا دیدگاه جناب آقای دکتر اشرف غنی احمدزی ای هست که رابطه ما در گذشته با پاکستان رابطه دوستانه نبوده، رابطه دو کشور همسایه نبوده. منازعات منطقه‌ای ما داشتیم، مشکلات مرزی ما داشتیم و دلایل دیگری هم در از نظر تاریخی دخیل بوده، اهداف سیاسی دیگری هم بوده که پاکستان را تحریک می‌کرده و تهیج می‌کرده که چشم داشته به خاک افغانستان داشته باشه و گذشته از او تعارضات منطقه‌ای، رابطه پاکستان با هند و بعضی رقابت‌های سیاسی دیگری که در منطقه جریان داره، همه اینا دخیل هست. در این وضعیت یکی از مشکلات بسیار جدی فراروی حکومت آینده، چه جناب آقای دکتر اشرف غنی احمدزی باشه چه دکتر سیب عبدالله باشه، هر کدام باشه، حل این معضله اساسی است. لذا او چیزی که از دید ما دارای اولویت هست، ما در قدم اول مشکلات داخلی خود را حل میکنیم و همزمان با او دیپلماسی فعال را روی دست خواهیم گرفت که بتانیم به یک توافق منطقه‌ای برسیم که کشورهای همسایه، کشورهای منطقه همدیگر به عنوان یک دولت احترام بکنند، هیچ چشم داشته به خاک همدیگر نداشته باشند، بلکه بر اساس ضرورت‌ها، نیازها و مشکلات منطقه‌ای دست همکاری به همدیگر بدن. یعنی موافقت نامه همکاری منطقه‌ای در رأس، در محور دیپلماسی منطقه‌ای ما قرار داره. ولی اگر باز هم با اینها یکی از کشورهای همسایه تعرض به خاک افغانستان میکنه، حاکمیت ملی و تمامیت ارضی خط قرمز است که به هیچ وجه از اون نمیگذره. تشکر. جنرال سپوسمو بیا هم د دوار نوماندان او د استازو خبري واوریدي چې خغل امیری په دې باندې ټینګار کوي چې پاکستان ته باید د ډیپلوماسۍ او بل چانس هم ورکړل شي او پرته د ډیپلوماسۍ نه بل د حل لار نه لري. دا په نظامی لحاظ باندې ویل چې په لنډه موده کې موږ نشو کولای چې خپل امنیتي ځواکونه دومره پیاوړي کړو چې د پاکستان په مقابل کې ودرېږي. خغل محمدی هم اشاره وکړه چې ډیپلوماسۍ به وي، خو لکه څنګه چې د شوروي او انګلیس په مقابل کې د افغانستان خلک په تشو لاسونو باندې ودرېدل، نو د پاکستان په مقابل کې به هم ودرېږي. اوس غواړم بیا هم ستاسو نظر والم. زه دې خبرې سره موافق یم که چېرته موږ رښتیا رهبري کړو د خپل چریکان، که موږ د خپل خلک د ځان کړو، مهمه دا خبره ډېره مهمه ده چې موږ د خپل خلک د ځان خلک کړو. داسې نه چې دا اوس له موږ لرې دي، موږ خبره هم نه اوري جدایي، که دا موږ د ځان کړو او له موږ سره یو ځای شي، په همغه ورځ پاکستان په دې پوهېږي چې افغانان څومره جنګي خلک دي. دواړه مملکتونه خپل اهداف لري، بی اهداف نه دي، د دې خط نه. تاسو فکر خط د رجوی، خط د مکمهن، دا خو ټول څه ده، دا خو رسمي دي، پېژندل شوي. ایران ولې تعرض کوي تب خاوره؟ هغه ولې کوي؟ هغه د تیار په رسمیت هم پېژندلی. خبره بل شی ده چې دلته نور اهداف شاته دي. لیدرهارت یو ستراتیژیست انګلیس ته هغه ډېره ښه خبر کوي.
وای انسان لکه بل حیوان غوندې کله چې چاخ سي خپل همسایه ټیله کوي. هر مملکت چې قوي سه بل خپل ضعیف د ځان تابع کوي. او د پاکستان اصلي مطلب دلته ده، اصلي مطلب یې دلته ده چې موږ د ستراتیژیک عمق سو. ستراتیژیک عمق معنا باندې پوهېږي چې له دریای آمونه دی تا ستراتیژیک عمق ده. خط دیوران نه ده په یاد دی، استاد دریای آمون د تا ستراتیژیک عمق د ستراتیژیک هغه غواړي. هغه غواړي چې د ټول آسیای میانه کې د خپل قطارونه چې تیریږي ته ورته هم نه ګورې. یعنې پاکستان لوی هدف لري. هغه خپله نواز شریف ویلې چې په سیاست داخلي کې افغانستان آزاد ده، ولی سیاست خارجي باید له موږ سره مشوره وکړه. یعنی چې چېرته افغانستان له هند سره دوستي کوي باید له موږ سره مشوره وکړه. دا ټول هغه اهداف دي چې پاکستان سره وجود ولري. زه متيقن یم کوهستاني صاحب له نگاه د نظامي دا هڅه وي، موږ هم دا وایو چې د پاکستان اردو و نیم لکه اردو لري، دیار لسوه الوتکې لري، ټانکونه او توپچي. دا به زه نه درته وایم، زه چې زما سره معلوم دي. ګورئ موږ څه کول، موږ تیارې د کشف د موږ به همیش په سرحد کې ګرځېدې، له دې سره تر هغه سره به ګرځېدې. سرحد به همیشه عکاسي کول چې ته اوس هېڅ نه لرې، هلته پسې ګرځې هم نه، په کیسه کې هم نه. چې ډېر زیات سي ښه هغه وایي کوم څوک راغلی و خپل زوی ته یوه خولۍ اخیستې وه، بیا نو هغه دوکاندار ته وسې ودرېد چې ابا ما ته لږ کشمش ویلې خولۍ نه لري، موږ چې قوای اوسې ویلې هلیکوپتر نه لرو. دا ګورئ څومره بې سوادي ده، څومره نافهمي ده د خپل قوت نه چې موږ یې نه لرو. هلیکوپتر ټوله قوای وایي نه ځي تنسې لولی. بېرته به ستاسو سره داسې جنبندي کوم چې د یو بې طرفه کس په توګه، یعنې تاسو د اشرف غني احمدي طرحې سره موافق یاست؟ د دې سره په دې کې یو موافق یم چې خلک د افغانستان باید وپوښتي. د ما په یاد دي یو چا په دغه میډیا کې یو نفر د خط دیوران خبر وکړ، له کوم ځای تلیفون ورته وسه، وایي څوک چې د خط دیوران په رسمیت پېژندي هغه خاین ده. ملت د افغانستان ته باید مراجعه وسي، ځکه شینوار نیمای سوی، مومن نیمای سوی، سالارزی نیمای سوی، اڅکزی نیمای سوی دی. دا خط خلکو په زړه تیر سوی ده. تی کومنه کومنه نه خلک نه مني، یعنی خلکو ته مردود مو دا چې قناعت ورکړي. سل په سلو کې خلکو ته قناعت ورکړي، خلک پوښتي تر هغه چې دا خلک ته دغه نه کې ا د سرحد خلک هغه زیو راځي چې شل د پین تور تو هغه زیو راځي. د ظاهرشاه په وخت کې هم تللی دی، داود خان په وخت کې هم تللی. مننه کوم. نو د خلکو ته مراجعه کول دا حتمی ضروري دی، ځکه چې خلک سبا د تا اردو خلک تکمیلوي، د تا د اردو شاته خلک درېږي، د تا د حکومت تقویه خلک کوي. که چېرته ته دوی ته مراجعه ولیکه او تمام ورځ ملل متحد ته هلته څه ملې چې زه ډیپلوماسي کوم خلک درپورې خاندي، چی ډیپلوماسي کوې کاکه؟ اتا خلک منی نه ته دیپلوماسي کوي. مننه کوم جنرال صاحب. کور ودان کوستاني سه بحث اگر با شما به گونه جنبندی کنم، فکر میکنی مداخلات پاکستان بالاخره نتیجه داده باشه به خود پاکستان که امروز دو نامزد ریاست جمهوری یک شاماده است که چانس دیپلوماسی با پاکستان داده شود و میخواهد که در چوکات حقوقی مسئله مرزی را با پاکستان حل بسازد، و نامزد دیگر ریاست جمهوری هم در کنار از اینکه دیپلوماسی فعال به کار مندازه با پاکستان میخواهد به ملت مراجعه کنه و آرای مردم به این مراجعه کنه. فکر میکنید که نتیجه شان مداخله شان امروز باشد؟ البته هیچ شک نیست که شاید هر دو کاندیدا نیات بسیار خوب داشته باشند، برنامه‌ای که در روی کاغذ دارن بسیار مدون و زیبا و ادبیات خوب داشته باشه، ولی آن چی در منطقه قابل اجرا است کدام است؟ من فکر میکنم البته هیچ شک نیست که دیوران یک معضله است، دیگه نمیشه که ایران نادیده بگیره. بله. ولی امروز شورشگری آن سوی خط دیوران مرکز از القاعده است، در وزیرستان مرکز نارسیسم است، خلافت گرایی است، قدسیت گرایی است، بخش از مردم به گروگان گرفتن. یعنی ما در طول 2600 کیلومتر 400 کیلومتر مشکل داریم. به این لحاظ اگر خط به رسمیت بشناسین، اگر شورشگری نابود نشه، شما هر آن تهدید میشین. دم قدر وقت که خط به گونه رسمی است. این گروه ها فکر میکنم به این باور هستن که اسلام مرز ندارد. مرز نمیپذیرد. امی سال هاست که شما پوسته سردی دارین، پرچم دارین، قوای سردی دارین. قوای سردی شما باید تقویه شود. هیچ شک نیست که سیاست خارجی برخواسته از اهداف و قدرت داخلی است. از سیاست داخلی است که اهداف را تعیین میکنه. اگر نظام سیاسی ایندی افغانستان بتانه
یک مشروعیت قابل ملاحظه را به دست بیاره که حمایت مردم افغانستان است، با جامعه جهانی دوباره روابط ما ترمیم شود و دنیا در کنار مردم افغانستان، نه به خاطر پرداخت پول، در روابط عمومی و معنوی در کنار مردم افغانستان قرار بگیرند، فساد از میان برداشته شود، واقعا به ساختارهای اردوی ملی افغانستان، پلیس ملی افغانستان پرداخته شود، تجهیزات سنگین داشته باشه. میان این تجهیزات اقتدار ملی شما است دیگه، پاکستان نمیتونه ولو شما مرز به رسمیت نشناسین شما را تهدید بکنن، وقتی شما دارای توان هستین ولی شما فعلا ناتوان هستین، ارتش دفاعی نداره، با مجموعه یا قوای سرحد، قوای وزارت سرحدات شما دوباره با ملکا به قوانین یک در سرحد هستن روی بیارن، اینا رو نوازش بکنن، با اینا رابطه داشته باشن، امکان ازیر میده که این چالش ها کاهش پیدا بکنن. ولی در حال حاضر من بعید میدانم که در سال اول خدمت اردو رئیس جمهور به این مسئله رسیدگی شود. بین به فکر شویم که فعلا ملت کنر زیر راکت قرار داره، ما خون میتیم، مردم ما ماجر است، 300 خانه ویران شده. کاندیدای محترم در این مورد چه نظر دارند که در حال حاضر کدام فشارهای مدنی واقعی را به وجود بیاریم؟ ملت ما باید به پا بخیزند، جامعه مدنی، روشنفکران، احزاب سیاسی فشار را به حکومت و پارلمان و به پاکستان وارد بکنیم که اگر پاکستان این راکت ها را دیگه توقف نمیده ما خود زیر راکت بریم، از ملت ما دفاع کنیم. در حال حاضر این سیاست ها درد کنری رو دوام نمیکنه. یک سوال دارم، اگر کوتاه جوابتین کوشن سویس که زمانی که وزیر دفاع میگه که رئیس جمهور بر ما امر آماده باشه داده، حالا امر آماده باش یا حمله به پاکستان یا دفاع از خود، فکر نمیکنید که از لحاظ حقوقی و قانونی باید مصالحت استرار اعلان شود؟ حالا اینجا یک زنگ خطر به انتخابات هم دیده میشود، شما هم فکر میکنید یا این مسائل عادی است؟ خب من فکر میکنم که شاید رئیس جمهور گفته باشه که شما در قوات های سرحدی تان و پلیس تان یا شاو لوجیستیک برسانین یک آمادگی، همیشه در تمامی قوای مسلح دنیا، یعنی حرف نو نیست، این حرف نو نیست، همیشه ما باید دارای احضارات درجه یک باشیم، ما فیصدی احضارات ما رو بالا بریم، تعلیم و تربیه بکنیم، ولی مهمی است که ما بتونیم این انتخابات قوای مسلح افغانستان مدیریت کرده، بازم مدیریت بکنه. برای راه حل دیگری که بحث نفوذ سازمان های استخباراتی در منطقه است، ما باید تمامی امکانات و صلاحیت ها و ظرفیت ها و ساختار ها را به امنیت ملی بر بگردانیم، ادارات تحت پوشش فعال داشته باشند، شناسایی بکنن، محکمه بکنن، به چنگال قانون بسپارن. تا زمان ما قانون تطبیق نکنیم، بله، ما افشاگری نکنیم، ما اینمی وضعیت را داریم. متاسفانه در حال حاضر رئیس جمهوری افغانستان فاقد توانایی است، حکومت به پایان رسیده است، مشروعیتش زیر سوال رفته است و نمیخواهد در پایان درگیری ها را بیشتر بسازه. من فکر میکنم احضارات امر معمولی است. تشکر دیر من نکن، بله، فلانده توگه بندی فکر میکنم که وزیر صاحب دفاعی را گفته باشه، مگر اگر رئیس جمهوری یا مملکت که وظیفه حرب و متارکه را داره امر احضارات داده باشه، این معنی از این داره که پاکستان علی حق داره سر ما حمله بکنه. وقتی که امر احضارات شما میتن، تعریف حرب است، یکی جنگ است، یکی حرب است. تعریف حرب از زمانی که شما دیپلماسی رو خلاص میکنین و احضارات میتین، در اون صورت حرب شروع میشه. دیرم من نکنم جمعه البته باید سفیرهای ما و کنسولهای ما خواسته شوند با این مسئله باز در نظر کنند. بسازه تشکر. دیرم من نکسته از طول نچه به باز که مگردون رو کلکور مدن لکه سنگه چه تاسم پیگه در جوزه پر تلریشته ما به انتخابات ترسره کیگی اولده خود دو نماندان انتخابه یه و بریاله کیگی و روست لاغنه به او گروه چه دوی بیاد پاکستان پا مقابل که چکوی تر بیاد خدای پامان.